نزاناں رازے گپے چی شما چی نتیجہ گرے۔ بلے اے دریا یکیں لمبے، اے لمب و آ لمبے درمیان فاصلے مردم۔ آیانی اے طرف آیگ، اشانی آ طرف روگ، ہر روچ کاری بوت۔ چہ عرباں بازیں کہدہ و میر و کماشاں اے کرا اہتہ و ڈڈیں وتی میر و معتبری پیش داشتہ و چہ بلوچاں ہم ہنچیں بوتہ کہ آ کرا شتگ انت و ہمے پہ میر و معتبر بوتگ۔ واجکاری اش پیش داشتہ وتی۔ خیر، حکیم ابن حزام چہ ہما نامانے کہ صحابہ یعنی تہا یک گیشتگ و یک تپناک نام شان۔ عرض کرد، یا رسول اللہ، والذی بعثک بالحق لا ارزأ احدا بعدک شیئا حتی افارق الدنیا۔ یا رسول اللہ، ہما ذات سوگندیں کہ تو آئی برحقیں قاصد ئے کہ نوں چہ تو رند من پہ وتی حاجت و تقاضہ کسی مالا دلمانگ نہ باں۔ کس ء نہ لوٹاں، کس ء تکلیف نہ دیاں۔ ادریں مانا کایت اشتہ۔ قولے کرتے و ہمے قول سرا اوشتات حکیم۔ حتی کہ مال مچ بو، باز بو، فراوان بو، بلے حکیم ہبر ہمایا۔ و اے مال کہ مچ بو تو اے پدا آئی بہر اتاں، حصہ اتنت۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ زمانہ کہ بو، یدعو حکیما الی العطاء فیأبی ان یقبلہ، فیأبی ان یقبلہ منہ۔ حکیم بگو بیا تئی تحفہ بہر ایریں، بگو نزوراں۔